مرت الأيام بلحظة وثواني، ما درينا إن للرحلة نهاية. نحيا في ذكرات بأجمل معاني، وتبقى لنا الإبداع كل الحكاية. تم التسجيل والمكساج في استديوهات اليوم هان، قصة ندونها سنين، وصلنا حق أعلى مكان، وبالمجد احنا معتلين. كل التعب اليوم هان، قصة ندونها سنين، وصلنا حق أعلى مكان، وبالمجد احنا معتلين. سجل فخرنا يا زمان، احكي لكل الحاضرين وشلون تخرجنا. تم التسجيل والمكساج في استديوهات سجل فخرنا يا زمان، احكي لكل الحاضرين وشلون تخرجنا عشان نلقى الفخر في كل عين. اكتبها قصتنا لما تخرجنا، 23 الابداع قمتنا، احنا لها احنا والكل يعرفنا، نسعى بدون حدود ونرفع رايتنا. تم التسجيل والمكساج في استديوهات لما تخرجنا، 23 الابداع قمتنا، احنا لها احنا والكل يعرفنا، نسعى بدون حدود ونرفع رايتنا. استديوهات مذهلة. أخوة كلها ذكريات، واللي سعينا لأجله صار، حققنا أحلى الأمنيات، كلها تعب بالانتظار. أخوة كلها ذكريات، واللي سعينا لأجله صار، حققنا أحلى الأمنيات، كلها تعب بالانتظار. درسنا عدينا الصعاب، وكل التعب اليوم راح، تاريخ باسمنا انكتب، والكل بعدها مستراح. درسنا عدينا الصعب، وكل التعب اليوم راح، تاريخ باسمنا انكتب، والكل بعدها مستراح. للطلب أو الاستفسار يرجى التواصل على جوال 05 02 40 700 8. احنا لها احنا والكل يعرفنا، نسعى بدون حدود ونرفع رايتنا. نكتبها قصتنا لما تخرجنا، 23 الابداع قمتنا، احنا لها احنا والكل يعرفنا، نسعى بدون حدود ونرفع رايتنا. للطلب أو الاستفسار يرجى التواصل على جوال 05 02 يا الوالدين يا ذخرنا، شكرا ما توفي بحقكم، هذا مو بس إنجازنا، هذا ترى إنجازكم. يا الوالدين يا ذخرنا، شكرا ما توفي بحقكم، هذا مو بس إنجازنا، هذا ترى إنجازكم. تم التسجيل والمكساج في استديوهات واحنا اجتهدنا لاجلكم. للطلب أو الاستفسار يرجى التواصل على جوال 05 02 يا ما سهرتوا لأجلنا، واحنا اجتهدنا لأجلكم، يسوى بالآخر تعبنا، لأجل ما نجبر تعبكم. نكتبها قصتنا لما تخرجنا، 23 الابداع قمتنا، احنا لها احنا. تم التسجيل والمكساج في استديوهات مذهلة. في استديوهات نكتبها قصتنا لما تخرجنا، 23 الابداع قمتنا، احنا لها احنا والكل يعرفنا، نسعى بدون حدود ونرفع رايتنا.